بسم اللہ الرحمن الرحیم۔ فخر الدین وسیب چینل۔ دوستو، اے یوٹیوب دے اتے چینل کھولی پئوں، کیونکہ تساں جیڑھا ہے اینکوں سبسکرائب وی کرݨے، پوسٹ وی کرݨے، شیئر وی کرݨے، ٹھیک ہے؟ کیونکہ تہاکوں پتہ آپ کوں ہے، کیونکہ چینل جتنا عروج تے ویسی اتنا فائدہ ہے۔ تساں ݙیکھسو، سبسکرائب کریسو تے مزہ ہوسی، ٹھیک ہے نا؟ تے ہک تہاکوں ݙوہڑا۔ تیݙے ساہ دے نال وسندیاں ہن، تیں رخ بدلائے میں رل ڳئی آں۔ تیں پیت پریت کوں واہ پالے، تیں پار وسائے میں رل ڳئی آں۔ ہکو ٻیلا ہے خوش وسدے پئن، میݙے حق ہمسائے میں رل ڳئی آں۔ جئیں ݙینہہ دا ارشد جھوک کنوں تیں ٻال لݙائے میں رل ڳئی آں۔ توں ہاویں تاں لوک اساݙی ڳالھ اساݙی سݨدے ہن۔ ٹھیک ہے دوستو، ایویں سبسکرائب کریسو، کیونکہ چینل جیڑھا ہے تساں ݙٹھا کرو کم از کم۔ ٹھیک ہے، چینل ݙیکھسو، ولا پچھے اساں نویں نویں ویڈیو، نویں نویں مقصد شیئر کریسوں تہاݙے نال، کیونکہ نہری نظام ہے او، کیونکہ حالی چینل دی ابتدا کریندے پئوں۔ سبسکرائب کریسو، کیونکہ چینل ساݙا اتوں تے اٹھسی تے ولا اساں نویاں ویڈیو تہاݙے نال شیئر کریسوں۔ ٹھیک ہے، اے ٻٹاں ہی لیسوں، چنڳیاں بھلیاں رونقاں ہوسن۔ ٹھیک ہے، کیونکہ اساں نواں چینل دی ابتدا کریندے پئوں، انشاءاللہ ساݙے نال ساتھ ݙیسو تاں اساں تہاݙے نال شیئر کریندے رہسوں نویں نویں چیزاں۔ ٹھیک ہے، مہربانی، تہاکوں سارے بھراویں کوں سلام تھی ڳیا۔ ٹھیک ہے، سبسکرائب وی کریسو، شیئر وی کریسو۔